اسلام عليڪم دوستو سيد غلام حيدر شاهه قلندري جي ڪالم ٽهڪن ۾ ٽاڪوڙا جي ڪڙي نه ڪهڻ نه ڏوهڻ پو ڇا جو روئڻ دنيا جي فطرت ۽ انساني ضرورتون دوستيون رشتيداريون وڻج واپار کيتيون آباديون رسمون ۽ رواج غميون ۽ خوشيون موج ۽ مستيون تدبيرن ۽ تقديرن جون ڳالهيون ٻڌڻ ۽ سکڻ لاء ڏاهن ۽ سگهڙن جي واتان ڪڏهن ڳجهارتن جي صورت ۾ ته ڪڏهن وري شعرن جي صورت ۾ ملن ٿيون. ناتا ۽ دوستيون نڀائڻ لاء رکبيون آهن نه ڪي مفادن جي واسطي. پر هاڻي گاڏو ئي چٻو لڳو پيو آهي. سڀ ڪهاوتون ڪوڙيون خبريون پيون لڳن. سڀ مٽيون مائٽون ڄڻ ڪاغذ ڪورا بڻجي چڪيون آهن. غميون خوشيون بس ان ٽشو پيپر وانگر ٿي چڪيون آهن، جنهن کي استعمال ڪرڻ کان پوء اڇلائي ڇڏجي ٿو. عجب لقاء آهي، نه ڪو ڪو ترس آهي نه ڪو تعارف، وفا جو ڪم نڪتو ناهي، پنو ڦاٽو ناهي. قرابت ۽ واسطو ڄڻ ڦوڪڻي ۾ هوا، مطلب واري نڪتي ناهي، ڪنهن ڪم جو نه رهيو. اهڙا ماڻهو جڏهن مسڪيني ۾ هئا، ڄڻ وڏا هڏ ڏوکي پئي لڳا. جڏهن پيرن تي بيٺا، ڪنهن قضاني ڪٿي غمي خوشي ۾ جيڪڏهن آمهون سامهون ٿجي ٿو ته چهرو ئي لڪائي ڀڄن ٿا. ان مان ٻه شيون واضح نڪرن ٿيون. هڪ ته ڪو ڪم نه پوي، پر ٻي خاص ڳالهه جيڪا ذهن ۾ اچي ٿي ته متان ڪٿي منهنجي اصليت ڳالهين ڳالهين ۾ ظاهر نه ٿي پئي. اهڙي ريت تولو مولو جو پڳ مٽ يارڙو قاضي قادن ڪنهن وقت ۾ ڏاڍو ڪمزور هوندو هو. شلوار پائڻ جي به خبر ڪونه پوندي هئس. ڪڏهن ڪڏهن گوڏن کان مٿي شلوار کڻي ڇڏيندو هو. ڪڏهن وري هڪ پانچو هيٺ ته ٻيو مٿي ٿي ويندو هو. پر همراهه کي سمجهه ئي ڪونه ايندو هو. سندس والد ويچارو رڳو گگون ڇاڻڻ ۾ پورو هوندو هو. پراڻي هڪ ففٽي تي ننڍا وڏا گڏجي سوار ٿيندا هئا. بس وقت ڦريو همراهه جا ڪجهه ڏانء سکيو. ائين ڪندي گاڏيون، بنگلا، بس، ڊزائين ئي تبديل ٿي وئي. استري ڪاٽن جي به ٻئي شهر مان ٿيڻ لڳي. سنوارت کي اڳي ڪيترائي مهينا گذري ويندا هئا. هاڻي ته وڏا فيشل، اڇا ڪارا برش واهه واهه لڳي پئي آهي. ڳالهائڻ جا اسٽائل مان تان بس ڪهڙيون ڳالهيون ڪجن. تولو مولو کي جيڪڏهن ڪٿي ڏسي منهن موڙيو وڃي. خانو چانهه واري هوٽل جي مفت چانهه به ياد نه ٿو ڪري. تڏهن چون ٿا اهڙو ڪهڙو جانور پالجي، جيڪو ڪهڻ جي ڪم اچي نه ڏهڻ جي، باقي خواهه مخواهه گاهه جي چٽي.